نعم. من بعدك احنا تمسكنا بابنك ونكمل المشوار، قائد ما نتخلف عنه وبجيش احنا نظل ثوار، ونصيح ويا نفس الكلمة كلا كلا استكبار، ما دامك حي وابنك قائد ما يحكمنا الاستعمار. نمشي بثورة عاشوراء وتخيب ظنون الاعداء، نمشي بثورة عاشوراء وتخيب ظنون الاعداء، والموعود بنهج نسير، هذا قائدنا، هذا قائدنا، والموعود بنهج نسير، هذا قائدنا، هذا قائدنا، للإصلاح وللتغيير هذا هدفنا، هذا هدفنا، نزرع خير ونحصد خير، هذا عملنا، هذا عملنا، بالمذهب نلبس أكفان ونثور بوجه الطغيان، بالمذهب نلبس أكفان ونثور بوجه الطغيان.